ناظرين مورو مان جاني جماڻي جي رپورٽ آهي ته پاڪستان پيپلز پارٽي پاران اڳواڻي ٻانهن تي ڪاريون پچيون ٻڌي ڪارو ڏينهن ملهايو آهي. 5 جولاء ڏهاڙي تي پاڪستان پيپلز پارٽي تعلقه مورو پاران old Lanjar house peoples party secretariat کان ٻانهن تي ڪاريون پچيون ٻڌي هٿن ۾ بينر ۽ پلي ڪارڊ جهنڊا پارٽي جا کڻي ڊڪٽيٽر آمر ضياء الحق خلاف نعريبازي ڪئي. احتجاجي ريلي شهر جو گشت ڪندي مورو پريس ڪلب پهتي، جنهن جي اڳواڻي چيئرمين نذير احمد ميمڻ، علي اڪبر سمو، دوست علي سولنگي، احمد نواز بهڻ، عبدالهادي ڪلهوڙو، نور سولنگي، غلام حيدر بڙدي، اسلم قريشي، علي اصغر ڪورائي، doctor Asadullah Kalhoro, doctor Mazhar Ali Kalhoro, ladies wing اڳواڻ ارشاد ڪاريو، آصف لنجار، خان صاحب، نذير خان ڪورائي، اعجاز ڪورائي، سردار خان مگسي سميت پارٽي اڳواڻن شرڪت ڪئي آهي. جن چيو ته پاڪستان پيپلز پارٽي واحد پارٽي آهي جيڪا ملڪ کي مسئلن مان ٻاهر ڪڍندي ۽ پاڪستان جي سڀني صوبن مان ڪاميابي حاصل ڪندي ۽ ايندڙ وزيراعظم بلاول ڀٽو زرداري هوندو.